waxaad ii sheegtaa gabadha ugu caansan tiktokga? Gabadha aad isleedahay waa gabadha ugu caansan. Waa qof dareemaya wax socdo, laakiin cunugeygina ilku dilina inaad idmaha. عجائب من العجائب، عجائب من العجائب. او يكستو او سوشيال ميديا كو جيرتا ان لغا او هي لا يا باي لهداي بل نين نين ددكو هاد مريها وا ودا سيتا نين با انتو غبر سو قبصدو هويا هويو ووحو ليهي علمهاغا سنسي او ديل ووحو كدخ ليهي انتا سو كون او قف او داوانايسا iyo intaas oo milyan oo daawan doonta. Wuxuu leeyahay hooyo, hooyo tahay wiilkaaga sunsi oo aan gabasho lahayn la ajli eh maxay bala fiiriya sharmarke tala waxaan ku siin lahaa tiktok iska daa. Tiktok waa meesha ugu dhiiqa badan, waa meesha ugu dhibka badan, waa meesha ugu fidmada badan, waa meel aad halis u ah. نظيف باتا هاي ولو اس دو ريسا لكن هدات سي وديد ود دحجلي دونتا هدا قركاد وفوشي ان اد ورنتي اسكدا. بسم الله السلام الله عليكم ورحمه وبركاته اصحاب شرفت له ومركلي موقال عصبرتنا دغ دغنيسانا وبرتيني وبرتين وبرتن كل جيرني الله كامل برا ادي ادو ما سنت كسو دواد ميل ادن كجلي هي ولا لها قلبك سي شير غري وقدومي محكمه سر السوشيال ميديا انت كدي ولا ليال marka kowaad allaanu mahad celinaynaaye salaad xilligaas hadda idinta haysoo tukada saliga nabiga suubanaheena sallallahu calayhi wasallam ha ilmaaminina. Intaa kadib waxaan rabaa wax yar laba arrimood. Mid waa gabadha walaasheena oo aadka u oyday markii nin yiri wiilkaaga sunsi. Cajaayib soomaalida kuwa asaasi kuwa halkan dilay kuwa ilmahoodii dilay kuwa noocan yeelba markaa maqashid waa saas oo kale balinbaa hooyo life ku jirta inta usoo qabsado wuxuu leeyahay ilmahan soo maaha wax lagu dhibayaa ha isaga sunsi ma oga adduunka dadka ku nool oo dhan inay kan ka jeceshahay wiilka inay ka jeceshahay ma aqaan. Dadka qaar qalbigoodu waa foorlaaba la is oran kara mucjiso weeye waa u imaan doonaa walaasheen iyo oohinteeda iyo naxdinta. Waxaan leenahay dadow gabadha daaye mid baa helay oo iska googoostay oo cadba marifaya oo caayaya kolba dadku isagay hadda waxay u arkaan ragga oo dhan waxay u arkaan inuu haweenka la mid yahay inuu yahay inta ay gabadhaasi tahay inuu yahay بمعنى انه بيش صوم قبل هو صومان افكان دي دي انا كوبلاري بيش صوم تدوى مال موت بين نستان انه تدوى دا نستي اميزين يرغى قاركود يساقونه تدوى دا هلو سببتو او اه الدون كلما ارق او لما مقل او لما شاكين نين رقع او هاوين تيسي حلاش او كوبالي براها بلشادة لسو تاغن يساقى المي هاولو شاي gabadhii ilmahay u dhashay habeenii maalin caayaya aad bay la yaabi tahay. Gaal iyo muslim cid ku garab istaagi kartaa oo caqli lahayni ma jirto. Gabar gabar u ciil qabta iyo anuu kama sheekaynay, laakiin haddii qof kale uu ku garab istaagi karaa garan maya ma jiro. Balse marka koowaad Don Carlo qofku life la soo qabsado inta badan wuxuu aad u gaadaa dadka ay shidan oo loo baahan yahay su'aalaha isweydiinta mudan in la weydiiyo. Marka su'aaluhu weydiinaya bal wuxuu ku jawaabay ila daawada waxaad ii sheegtaa gabadha ugu caansan tiktokga. Gabadha aad isleedahay waa gabadha ugu caansan aaladda tiktokga adi ahaantaada waqti xaadirkan. Don Kalsel mku weydiin karaa adigu mku jawaabi karaa ha walaal any gabadh dhinaca dumarka halka iga dhig wax kale weydii. Okay, naagna waa kaa dhaafa miya? Dhinaca dumarka oo dhan dhinacaageysa.
اوكي دومر بشرفي عصام كرس عمك السوعي كرك دومر وايد دومر هالكاو ذا جيت سيكي يدرس لعب دمرك اي نقطه والله بني نورك سوما يس وكاك جواب كرا وحيا لاسك لو ايسي هذيك لبدا سنين مركي اد اكتري لبدا واقتر ويوتوبرو وين هذي صح انت هذا ايه كي واركتا انو يهي مد ماركتي عجيبه او كفي عن كان كذا أورتانيغا سيكينا واناركي تريس لعب دينا واناركي لبضه هورت رقم مقدري ليجي لاكس كلا دي غبضا ما كانوا حوران لها تريس لعب دي يه سفي عمبو سميي أنا ودريمي لبدا السؤالات ميت قبلها وحويري حق غريك ميلبو اسكا ساري تنكلا لفتي كذا ما دام سيكي يهودا إسهيين إن حوغا درسلي يسيكي سؤال شاسوح أوكيني أو أويدي وفول بقو عقل لو أقراني إنو يراه سيكي با في عن ما دام هدي أو عقدد أقبه هدو هدواتي دقالك بدن ودقالين سيكي إن ما دام اي دقال قالين دادكونا اوغيهين اسلام مركبة واحا ميشا كسو بيح الهايد شال ماركا يهود اني كالا نقاتشيين با ميشا كسو بيح الهايد هدي او سيكي تاغير لها فعلا دي لها يا ايل بو او قبا هدو تانا هدي او قبر كلا شيغ لها هدا اوي بالا دي لها الا قبلها تيك توك وي دي لابدي سؤالات بوحو اسا قد اتشي بوس واي هاي شال ماركا وانا عقل بضان انتاسان كيوكد بينا بل إلى داودة هو يدان ويسا وقف تريما وحص هذا لكن عنو جايقنا إلكو دلنا إنا دماء عنو جايق محو قلبس محو قلب وإذن كسمي محو تنبي غولي مسكي واي سقير واي نفتي ذا أهري كرا عنو جيغا وأولي من كرا عنو جيغا أبو هو إدا وعضي داد كناو عيي جيستي مد كدر عيي جيستي أينو إنا تركيتا أينو إنا تاقف آد أقوبنا لكن وإدا وعضي داو عيي جيستي مد كحنا عيي جيستي انا جاي تال ربي انا الى ايسا ربي انا الى كرسا ربي انا كاي سرسي ابو معي نامي واي انا جاي دي كغنو لا لا اي هي محوني قلب صدي محو سمي واي ولو بدا دنعبه او غنو لا نيني حقم لبيع انا جاي ادون كينو ايمانو saadinku imaadeen saadinku joogtiin saadinku raaxaysanaysiin wiilkayga xaq uma lahaan ina cayso ee ahayd at least inay idhaahdeen cunugaaga wicil waaye cunugaaga ayo ولكنك تتعلم ان تتعلم ان لكن ان تتعلم ان تتعلم ان تتعلم ان تتعلم ان تتعلم ودي غرمان لا انا اساسا هيت كيدين غرمان يا عدوى هاي اوكي هاي ما عادوا عادوا داود باركو يحرمون جي وقف يقول ولا يو
قف يعني يجعل واي قف أو في ملكي كترسم واي كل لكن وإذا هو عيب بس هاد عادي نخلع هاي هاي سكوحك حيرا كيس كفري إله الله يوام ولاش انت مليون شعل سبورت جرين انت جزاك الله خير بعطني افر ساعة وكنت ما كوالي زبرنا سو معرفة انا بحكي الله وحان تشقي ايدي وحان تشقي يا بين اه اما ضد شخصين ايلا تشقي والله كان وامد الاستجهاري قلت الله الاستجهاري الاجتماعي وحا شرعي اهد احسان وحا كأتصنا يا دوك السلطانية عبدين عال هايسان الليز نمبر كي قبلها بالكتارة وصلت له ويسوا بها ايسوا كتيرو لابا سنة افر ساعة يقب قرال سوى غرسي فلو لقوده وحي الاستجهارة في يرقى تيك توك قرالك سوى قرسي فلو لقودها وهاد كنا او قارتيد سوك محا كافورة بلوتسك ها ها باي انا هدو عايو وما تنتي كل جيل اخرى ارحن لك عفس حقي كي هي وحن كو عفنا وقف اني جعل وقف لي جيجا وقف اني اي غمنايو وقف وحل يقول سمينا كحن وقف ولا الكي الكي وقف ديجا كو كعسين لكن اسقو هيك هذا عيل بح اما معناها ولا شاسس لو سمي لكن أرحم واي أرفي عن ماهين أبوهي واي كلي أنا عنو جيغوان أنا إيقى نفتي إذا أمورا نفتي إذا وأقوم دي سابطة إني سنتي وي أدونك موسان دورا نعنو جيغا ساقا سابطة وحا السعود ما أقوى ساقا وحا السعود ورك ما هايا ساقا سو إني قارني حق كسو الدلميان إيه الكي يقار كميدان إيه قرار لحون ساس وكري ونهان ما في عنو عنو يرواي محو قلب صاد وحبو مسامينا سيقلد مالهان سو حافي عن قفك بني آذن كينا مسكح دي سيشقيني سو مسكح دي إني شقيني سايا في عنا دي مسكح دي شقيني نوري رواي بيا سوق سنة سوقا مرك أخيار تصور وهذا أنا برنامج ما شاوي مع ذي كمولال كي يجيب يقولوا كي ما خاني إلى خير هسي قلبي جن على أخ بوجيو ويلكس قلبي جا جبنا وان الرجع هو دريم كرا وقف أو حنا قبل كرين إيه البدن أو هاي حنوم بدن أو دريم أيو وويل شرف بدن لك شيء دام بقى ذي وويل ديك بدن لكن وحكتن بتعرض وويل دبكي قدري مايو أو إجحون وحلي قسمين عيو لكن وحير إنه سحكم أي أيو إلوبي وما هتسني هذا إذا ونس أبوي هذا وما هتسنت هاي ولكن أياتها وانكو جعلها هاي هذا وانكو جعلها هاي لا بس يانكو جعلها هاي
مر إنا تحي قف أني في ملقي جاس وقالوا يسيدا يقول ولسنت هاي حمان كاما حسيدا لكن نعيب كاما لكن وحكا كينا عرضي أنت سكو جارسيسي داد بدن آئي دانتا داد بدن أو في ملقي شيغنا أيه في عانتا أغون كوميلي لكن قرال كاية كدريما يقف في ملقي أو قبنا أين أنت هاي الهوية أو عمد so still I love you أبوي هذا ما هتسنت هاي وان كجعلها هاي ولالكي يا تهاي انت اي سميسو وحانونا وان كو سمين لها لك بي سترونج انا ناك اه او ولاشا اه او دمرا او امولا او ابريشم اه ايا وحانو دنكر اقبحي انا دنيهيك كراعدي انا وحان دا وحانو دن كفلن انا دلقات كذا اذون الرقاي انا ايقا سي فينا تدواي دلقات بدن موجي be strong never give up وحاسو كلنا مردن بني دادن ايو قلن افكاغن ايو كسو بحين الهينا هكو حفديو الدون ايا آخرة تامن نولو ابوه شرف ايو نولو ايو عسو عذابتنا الله هكا كوريو I love you. Thank you so much. Tano kala waa argagax iyo la yaab. Talo dadkii dadka birayn jiray buu ahaa. Ilma haa sunsi. Ajaayib. Ina ajaayib. Haday gabar dhihi laa hata waa dhihi laa waa gabar xanaaqday. ياب معجي سوي انت هسان كسو قبقبين ايا حايدي كاكتك ايا سلام الله عليكم ورحمته وبركاته نبات قليو ايا نبات دينو ايا نوري كولان تدورسان ايا ويرسان